الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا قال رسول الله صلى الله عليه وسلم من حج لله فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه او کما قال علیہ السلام صدق اللہ العظیم زمانہ کلمی موحدین و مسلمانان رونو اللہ بخوب ایمان حشالکا دمرگرو پاوشو چید حج پا بارکی جو مختصر غندکی بیان اکلیشی جائے جو واجبات کی نت پاو دا حج آگا ہاتھے غٹے مسئلے پا جو منگا ذکر کر نو حج و دا اسلام دین زمرو کندے او اللہ جل شانو قرآن زمشان کی فرمائے والحج البيت من استطاع اليه سبيلا دا اللہ دا پارا پا خلقو باندی دا بیت اللہ شریف حج پرد دے دا حق اچھا چھلتا دا رسدو وزو طاقتی دے نو کم خلقو دا چھا اللہ وزو طاقت ورکلے دے دا حج نکی نبی علیہ السلام فرمائی ویزا لا دیا یہودی ملشی یا دی نصرانی ملشی مدا سخت بدبختی دا اللہ دی منگ دینا ہوتا دی بعض خلق دا حج ندا پاتی کرو دا پار دا زامنو یا دلوریانو دا ودولو غم کرو او بہانے لگوی سوک دا کور جو رولو بہانہ کرو سوک دا تجارت دا خرابی دو بانی کرو چی دا اس احمیت اسلام دے تندے ورکلو چی پا انسان مانی حج پرشو ندا ودا حج کرو حدیث شریف کے راوی من حج للہ فلم یرفث ولم یفسق رجع کیوم ولدته امه حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت دے دے بخاری اور مسلم شریف حدیث دے چاچے دا خالص دا اللہ دا رضا دا پارا حج کو خب او دا سی خبری بکی اونکلے چکم کنزلی دے او دے دے خبری او دا سی گناہ اونکلے اونکلے نو دا او دا سی دادا سے سولے کا سنگے سے دمورنا معشوم پیدا شد دمورنا دا معشوم پیدا کے دوست دا معشوم دا گناہ انم پاکی اور دو دے پا عمال نامت یہ گناہ ہم نے دا قشان دا کسی کن انسان دا سے حجو کی چیز گناہ پر جو انہیں کیا سا دا سے دا بے حیائے کے دا گناہ انہوں کارون نا پر جو ساتھی دا انسان تا اللہ جل شانہ ہو دا سے سواب ورکو سی دا سے گناہ انہوں دا مافتی بل حدیث شریف کے راضی الحج المبرور ليس له جزاء الا الجنه واذا حج مبرور بدل سوا الجنه اذا حج مبرور مبارك يد علماء کرام مختلف اقوال نے زن علماء کرام وہ چھ پدی کی سبورا و نکری نو ایت او بعض علماء کرام فرمائے چھ پدی کی ریا اور نمائش نہیں ایت حج مبرور وای او بعض حضرات وای چھ حج مبرور حج مقبول توائی ہاں حج تو لکی چاگا قبول شوئی نو دا دی حج قبول پکار دی دے حج دری کس مزے حج افراد دے حج قران دے حج تمتو دے حج افراد ہاں حج تو لکی چی انسان صرف حج کی عمرہ پر کیوں نکی حج تمتو دے دے لکی چی انسان اول لال چی عمرہ کی او بیاد اتم زل حجی بانی بیاد دا حج دے پارے حرام اتوی دیتا حج تمتو دے لکی جائے اول عمرو کی او بے ازان حلال کی احرام نہ بیا احرام لری کی بے جانے واؤنے او دا حج کو رضو کی بے دا حج پا رہے احرام مطو ہوئے حج قران دیتا ہوئے چی انسان لا جی او احرام ہوتا لی دل نقاد نو دا لا جی پا دے احرام بانے اول عمرو کی او بے پا دے احرام کی دا اسی گی او بے پم دے احرام دا قران وائیں او دا دیر افضل لے زمان دا احناف دا امام اعظم ابو حنیفہ رحمہم اللہ پا نزمانی دا غور دے نو حج دا دا حج دری اقسام دی دا حج دری اقسام دا وشان دگی دا سو دا حج فرائض دی سی واجبات دی سنت دی پا حج کے دری فرائض دی اول لزلنا دا حج نت کول دی اول اوی حرام ترن دا دا حج اول انے فرق دی دویم دا ذلحجی دا نحن تاریخ دا عرفات پا مقام کی وقوف کول دا فرض دی دویم نمبر طواف زیارت دا عرفات دا عرفات دا وقوف نروستا دا طواف زیارت طواف زیارت چی دے دا پا مسلمانانو مانی پا حج کے فرض دی نو پا حج کے دری فرائض دی اول نیت کول احرام کول دویم وقوف دا عرفات دریم طواف زیارت پا حج کی سپگ واجبات دی اول پا مزدلفہ کی وقوف کول دویم دا صفا و مائی کول چتانان بگٹو مانی اسل
او سلورم قارن او متمتو حاجی دا پارا قربانی کول پنزم سرخیل یا وختیل اندول او شپگم افاقی دا میقات نجی بحرو چی دل کی وداغی دا پارا تواف ودا دا رخصتو تواف کول افاقی آغا مسلمانانو دا رکی چکم دا حدود دا دا غیر میقات نبار وینو دل بدا دے حجی دے دا پارا تواف قدوم چی دے دا پا دل باندے جا دا تواف ودا چی دے دا پا دل باندے واجب دا تواف قدوم ذکر پا سنتوں کے راضی ہیں پیدا حج سے سنت چی دی دائی کی اتر سنت دی اول افاقی او مفرد او قارن دا پارا تواف قدوم کون دے دا بدے بسکے تواف قدوم بکن مانا چی دے لارشی او اول دے توافو کی دا تواف سنت دے دیم پا تواف قدوم کی رمل کول او دے او پسی سائی کول دا دیم سنت دے دیم پا نحمش پا دے زلحجی پا مینا کی سارے دل دا سنت دے سلورم نمبر پنا حمد الحجا دن مر غطر و نفس منات کا دن منانا عرفات تکلل دا سنت دی پنزم نمبر دا امام دا تلل نروس کا عرفات تکلل دا سنت دی سپگم نمبر دا عرفات نا پا واپسے پا مزدلفہ کی شپتی رول دا سنت دی وم دا منا بورگو کی دستیت پا منا کی پاتی کی دل دا سنت دی او دا شاند کی نو دا آتو سنت چی دی دا آتو دا تو سنت دی پو حج کی نو دا حج بازی دا احرام سر بازی مسئلے ترلوی چی احرام انسان ہوئی نو دا پاغبانی بازی کارونا من دی